سبی شہرا مسلح جھڑپا سے مردم بیران و یک مردمی ٹپی بوتگ۔ پولیسا ویل قبائلی دشمنی قرار داتگ۔ رپورٹ ءِ ردا پولیسا گوشتگ کہ دوئیں قبائل ءِ سلاہ بندیں مردماں جیل روڈ ءِ دمکاں یک دومی ءِ سرا وتکار سلاہ ءِ سرا تیرگواری کتگ۔ ایشی ءِ نتیجگا دو قبائلی موہ بیران بوتگ، وہدے کہ دو ٹپی بوتگ۔ ویل ءِ حال رسگ ءِ سرا پولیس و ایدگہ سیکیورٹی اہلکار ویل جاہ ءَ سر بوتگ انت۔ تیوگیں ملک ءِ وڑا کوئٹہ ءَ پشتون کلچر ڈے ءِ درگت ءَ میٹروپولیٹن کوئٹہ ءِ دیما پشتون کلچر ڈے دارگ بوتگ۔ اے درگت ءَ دمگی قبائلی مردماں ہوار مہلوک ءَ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ مراگش ءَ ورناہاں پشتو روایتی ناچ کتگ۔ کوئٹہ ءَ کچلاک ءِ دمگ ءَ لوگ واجہ ءَ دومی سور کنگ ءِ اجازت نہ دئیگ ءِ سرا لوگی تیر جنان ءَ کوش کتگ۔ ملزم عمران خان لاش ءَ بوستان قبرستان ءَ دفن کنگ ءِ کوشش کنگ ءَ بوتگ کہ پولیس تیرگواری کنان ءَ سیریس کرائم ونگ ءِ حوالہ کتگ۔ پولیس ءِ ردا مقتولہ بی بی بانو ءَ چہ لوگ واجہ ءِ جنگ ءُ مڑ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ افغان مہاجرین ءِ انخلا ءِ ہلاف دائر آئینی درخواست ءِ سرا ابتدائی سماعت کنان ءَ بنجاہ ءُ صوبائی حکومت ءَ نوٹس شنگ کتگ۔ درخواست سپریم کورٹ ءِ سینئر وکیل سید نذیر احمد آغا ایڈوکیٹ ءِ نیمگ ءَ چہ درج کنگ بوتگ، ہما کہ آمید گس ءَ گوشدارگ ءِ واستہ منظور کتگ۔ درخواست ءَ موقف اختیار کنگ بوتگ کہ افغانستان ءَ چہ گیش سردی ءِ پیش نظر مہاجرین ءِ زوت ءَ واپسی انسانی بنیادانی سرا سنگین نتائج ودی کت کنت۔ سندھ ءِ 14 ضلع ءِ 28 نشست ءِ سرا ضمنی بلدیاتی انتخابات ءِ مانیٹرنگ ءِ واستہ کنٹرول روم قائم کنگ بوتگ۔ الیکشن کمیشن ءِ ربالکار ءِ ردا صوبائی الیکشن کمیشن سندھ ءِ دفتر پروویژنل مانیٹرنگ روم قائم کنگ بوتگ۔ کنٹرول روم انتخابات ءِ درستیں مراحل ءِ نگرانی کاں ءُ نتائج ءِ وصولی ءَ داں فعال کاں۔ کراچی ءِ موسم جمبر ءُ وشنود انت، بلے گرمی ہم برجاہ انت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی موسم مرطوب بیت کاں، چوشکہ گیش ءَ چہ گیش درجہ حرارت 31 بگر داں 33 ڈگری سینٹی گریڈ ءِ نیاما بوگ ءِ گمان۔ شہر ءِ مغربی نیمگ ءَ چہ 15 کلومیٹر یک کلاکے ءِ رفتار ءَ چہ گوات چلگ ءَ انت ءُ گوات ءِ تہا نمی ءِ تناسب 74 درسد ریکارڈ کنگ بوتگ۔ پشتون کلچر ڈے ءِ موہ ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ اے روچ اجتماعیت، اپنائیت ءُ ثقافتی ورثہ ءِ احترام ءِ روچ انت۔ گورنر ءَ گوشتگ کہ کلچر ڈے ءِ جڑ زراعت ءَ چہ وابستہ انت ءُ انسانی ترقی ءَ کلچر ءَ چہ سویلائزیشن ءَ داں سفر طے کتگ۔ پشتون قوم ءِ تاریخ ہزاراں سال ءِ سرا محیط انت ءُ پشتون زبان دنیا ءِ 40 مزنیں زباناں ہوار انت۔ آئی ءَ گوشتگ کہ پشتون مروچی ہم دلکش روایت، مہمان نوازی، جرگہ نظام ءُ ثقافتی اقتدار ءِ امین انت۔ صوبائی وزیر صحت بخت محمد کاکڑ ءُ سیکرٹری صحت مجیب الرحمان پانیزئی ءَ انڈس اسپتال بیکڑ ءُ سوئی ءِ تر ءُ تاب کتگ۔ ڈائریکٹر جنرل ہیلتھ ڈاکٹر امین مندوخیل ءُ ڈپٹی کمشنر ڈیرہ بگٹی زوہیب الحق ءَ ہم آئی ءِ ہمراہی ءَ وفد ءَ اسپتال ءِ طبی سہولیت ءِ چار ءُ تپاس زرتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ صوبائی وزیر صحت ءَ پاکستان ہاؤس ءَ عمائدین ءَ چہ گند ءُ نند کتگ ءُ جان سلامتی ءِ بابت ءَ جیڑہ ءُ گہتری اقدامات ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ مشیر برائے یوتھ افیئرز ءُ اسپورٹس مینا مجید ءَ فرسٹ آل بلوچستان PPAF karate tournament ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ءِ دفاع ناقابل تسخیر انت ءُ تیوگیں دنیا ءَ اے حقیقت تسلیم کتگ۔ آئی ءَ گوشتگ کہ دشمن پاکستان ءِ ہلاف بے بن پندل سازی کنگ ءَ انت، بلے آہانی ناپاک عزائم کدی سوبمند نہ بنت۔ سعودی عرب ءِ قومی روچ، وزیر شہباز شریف ءَ خادم الحرمین الشریف شاہ سلمان بن عبدالعزیز ءُ ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ مراد بات پیش کتگ۔ مزن وزیر ءَ سعودی عرب مہلوک ءَ ہم قومی روچ ءِ سرا دلی مراد پیش کتگ ءُ سعودی قومی روچ ءِ موہ ءِ سرا پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ برادرانہ سیادی گیش مضبوط جوڑ کنگ ءِ عزم ہم اعادہ کتگ۔ بلوچستان ءِ ضلع قلعہ سیف اللہ ءَ 7.5 کلو سور پچ گرگ بوتگ۔ لیویز حکام ءِ ردا ویل قلعہ سیف اللہ ءِ نزیک مزنیں کچ ءَ سور ءِ پچ گرگ ءِ ویل بوتگ۔ ملتان ءِ رہائشی دو مردم کوچ ءَ 7.5 کلو سور زوران ءَ کوئٹہ ءَ آرگ بوتگاں، ہما کہ زورگ بوتگاں۔ لیویز حکام ءِ ردا سئے مسلح مردماں کوچ داران ءَ سور ءَ چہ چکاری بیگ زرتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان فلسطینی ریاست ءَ فرانس، برطانیہ، کینیڈا، آسٹریلیا اور پرتگال ءِ نیمگ ءَ چہ تسلیم کنگ ءَ خیر مقدم کاں۔ وتی بیان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ کہ درستیں ممالک آہاں فلسطین ءَ تاحال تسلیم نہ کتگ، آ میاں استمانی قانون ءِ تہا ریاست فلسطین ءَ تسلیم بہ کن انت۔ بلوچستان عوامی پارٹی ءَ انٹرا پارٹی انتخابات ءِ جار جتگ۔ پارٹی ءِ جارانک ءِ ردا انتخاب 27 ستمبر 2025 ءَ کوئٹہ ءَ بنت۔ اے موہ ءَ سینیٹر کہدہ بابر بلوچ ءَ الیکشن کمیٹی ءِ چیئرمین مقرر کنگ بوتگ، وہدے کہ سردار یحییٰ جوگیزئی ءُ روزی جان خان کمیٹی ءِ اراکین بنت۔